Bonjour mes élèves. Aujourd'hui, je vais vous présenter une leçon concernant le discours rapporté. Le discours, lorsqu'on parle de discours rapporté, ça veut dire qu'il s'agit d'un discours qu'on rapporte d'un style qui est direct à un style qui est indirect. D'accord? Normalement, lorsqu'on parle du discours rapporté, on distingue, comme j'ai dit, un discours direct, un discours indirect, et il y a aussi un discours libre. Beaucoup d'élèves m'ont demandé de faire cette leçon-là concernant le discours et le discours direct et le discours indirect. Ce que je peux vous dire, c'est que cette leçon-là, c'est une leçon parmi les leçons les plus difficiles à saisir en langue française. بالعربية بزاف ديال الطلبات في لي كومونتير لي فيديو كيقولوا لنا أستاذ دير لنا الديسكور ديريكت اي ديسكور انديريكت. داكور، علاش كنت كنهرب منو بزاف؟ دابور جوج ديال الحوايج ويلي تري امبورطون باش نكونوا واضحين. راه اللي ما كيعرفش لو ديسكور ديريكت ولو ديسكور انديريكت بمعنى ياخد une phrase prononcée, le discours direct, ويردها le discours indirect et vice versa والعكس صحيح، فراه غيلقى مشكل كبير sur deux plans, sur le plan de l'écriture et sur le plan oral. راه ما يمكنلكش تكتب اللغة الفرنسية correctement إلا ما كنتيش ضابط le discours rapporté. C'est impossible. وما يمكنلكش تهضر بها مزيان. C'est impossible. تهضر ماشي ما تتكلم باللغة الفرنسية mais pas correctement. وهي المشكلة اللي عندكم أساسا. Par exemple في la production écrite ملي كتقول هي كلشي ملي كتجي تكتب فين كاين لو بروبليم. Comment écrire une phrase correcte. ما كاينش كاين la grammaire, l'orthographe et tout ça, mais la construction de la phrase هي المشكل الكبير. شنو نسبق شنو نوخر كيفاش نحول. الوغ باش نبسط لكم شي شويه ان ديسكور يعني خطاب قول quelque chose qu'on prononce qu'on dit qu'on écrit كناخدو ديسكور ديريكت مباشر ديسكور غير مباشر وهذا ديسكور ليبر. اليوم ما غنهضر لكمش على الديسكور ليبر تو سامبلومون هو بسيط هو البسيط في هادو اي دو بلوس قليل شي 1% باش كيتحط في الامتحان. دونك جو في لو ليسي طومبي معنا ما نديرو اليوم لو ديسكور ليبر. شي مناسبات اخرى كما قلت لكم اللي يسالوا الامتحانات ان شاء الله غادي ندير دروس لو فرونسي بشويه علينا ما مضغوطيش بالامتحان باغي نقراو الفرونسي نقراو هادقه. دابا غادي نقتصر على اللي كيتحط في الامتحان ديسكور ديريكت ديسكور انديريكت. كما قلت علاش خليتو حتى لدابا باسكو في دوك 10 ديال النقيطات اللي عندكم الاسئله فيهم كما قلنا لا بروميير كيسيون هضرنا عليها باينه، لا دوزيام كيسيون هضرنا عليها، كتبقى لنا كيسيون نيميرو 9 ونيميرو 10 حتى هي كيل اي طون اوبينيون كيل اي طون افي الى اخره. جوج راه كيبقاو لنا 6. في دوك 6 4 كيكونوا دي كيسيون اللي كناخذوهم من لو تكست كنجاوبو عليهم من لو تكست. يبقاو لنا واحد جوج في لا لونغ، يلاه جوج اللي كيكونوا في لا لونغ، جوج نقيطات. اما تاع الديسكور ديريكت انديريكت، اما لا فيغور دو ستيل، اما بجوج بيهم، اما لي برونون، اما شي حاجه في لا لونغ فيها دو بوان. انا كنتمنى ما يطيح لكمش ديسكور ديريكت انديريكت
واخا غادي ولكن إلا طاح نحاولو نفهموه باش نجيبو فيه ديك النقيطة. هو فيه جوج ديال الحوايج راه غنشرحو لكم. غادي نعطيكم ان اكزومبل ومن داك ليكزومبل غادي تبقاو تفهمو شويه بشويه. باغ اكزومبل غناخد هنا اون فراز من جو كخوا من لا بواط ا ميرفي هي بحال بون ما مير me dit, ma mère me dit, deux points, guillemets, guillemets, je t'emmène prendre un bain, je t'emmène prendre un bain, point, guillemets. ما بغيتش ناخد لا فراز طويله غير باش تفهموا. هادي سيت اون فراز باغ اكزومبل كاينه في لا بواط ا ميرفي مزيان. ما مير مو دي شوف كيفاش هادي او ديسكور ديريكت. ما مير مو دي امي تقول لي ماشي قالت لي تقول لي الان مضارع لو بريزون. شنو قالت لي؟ بوان guillemets. علاش كنديرو هادو اونتر guillemets؟ اونتر guillemets ça veut dire هذا هو لو ديسكور ديريكت. شنو قالت ليه؟ مباشرة. شنو قالت ليه مباشرة؟ ديريكت. قالت له دابا لا مير ديال سيدي محمد كتهضر معاه قالت له جو طومين بروندغ ان بان، غادي نديك الحمام تحمم. غادي نديك جو هي اللي كتهضر الام. جو ليك انت توا تي جو طومين بروندغ ان بان. مزيان. شنو كيهمنا دابا؟ كيقول لك لا كيسيون transformer cette phrase au discours indirect. هي راه الديسكور ديريكت كيكون كنردها الديسكور انديريكت. كيفاش غادي ندير؟ تري بيان سي سامبل. هو ساهله وصعيبه. انا نوريكم كيفاش ساهله وكيفاش صعيبه. كنجي لهنا دابا غادي نحول ما مير مو دي. نوصيكم من دابا هاد الطريف هذا ما تقيسوش كاع نهائيا ملي غاديو تحولو. نو لو توشي با، غتنقلوه كيما هو دائما. هانت دابا هذا ديسكور، هذا سي لو ديسكور ديريكت. دابا غنحول الديسكور انديريكت. شنو غنقول؟ هذا ما نقيسوش. هذا ma mère me dit. ما قصتهاش. اش غندير؟ لي دو بوان الله يعاون، لي كيومي الله يعاون نزولهم. هذا ما يبقاوش. ما مير مو دي. هنا كتوقع لا ترانسفورماسيون. خصنا شي رابط يكون هنا. ما مير مو دي شنو قالت لي؟ قالت لي باش دونك مو دي كو. قالت لي بأنها غادي تديني. كنا كنهضرو هنا ديريكتومون مخاطب. دابا غنهضرو بلا ديريكت كنهضرو على الغائب. Ma mère me dit que. Donc là, c'est mal qui me dit que. Me dit que. Que. Ma mère, le lien logique. Ma mère me dit que. Quoi? Quelque chose. Que. Et là, je me dis. Là, je dois dire que. كنهضر على الأم دابا. باش غنقول je, tu. Il ولا elle. La mère واش il ولا elle. Elle كنهضر على la mère. Donc elle. Ma mère me dit que
إذا التقى ساكنا في حديث ما سبق كنزولو le E, نديرو l'apostrophe. Ma mère me dit qu'elle. Voilà. Ma mère me dit, ما كتقاش هادو مشاو الله يعاون. Ma mère me dit qu'elle. هي la mère qu'elle. Yes. Il te mène. Te. Qu'elle. دابا غنهضرو على غتديني انا هنا كنهضرو ت ولكن غتديني انا شنو غترجع ت غترجع كال ها انت هادي جو رجعت لنا ال ت غترجع ولكن هاد لو غنزولوها حيت عندي لابوستروف كال m'emmène d'abord غادي prendre un bain qu'elle m'emmène prendre un bain كتبقى هي اش غندير بوا اللي كيميل لا دابا علاش غنهضرو على هاد لو فيرب هذا شنو واش تصرت لي عليه كنرجعو للأول ما ميغ مو دي كندور على هذا هاد لو فيرب مو دي ما ميغ مو دوموند ما ميغ مو بروبوز ما ميغ مو كيستيون هاد ما ميغ ريبون هاد لو فيرب اللي كيكون هنا خصنا نشوفوه فاش مكونجوغي ضروري هنا لا كونجوغيزون c'est le verbe dire. C'est le verbe introducteur. Le verbe introducteur. Ma mère me dit. C'est le verbe dire. Le verbe dire. Fais-je conjuguer. Je dis, il dit. Nous disons, vous dites, ils disent. Donc je dis, tu dis. Il dit, conjugué le présent de l'indicatif. Le présent de l'indicatif. Très bien. Donc, le présent. Il est que le verbe introducteur conjugué le présent la phrase du discours. Aucun changement. بمعنى هذا في البريزون كنجيو لهذا الفعل هذا لو فيرب فاش ما كنكونجوغي كنخليوه في داك نوع دو كونجوغيزون بمعنى جو t'emmène le verbe emmener j'emmène tu emmènes il emmène nous emmenons vous emmenez ils emmènent donc là le présent نخليه في le présent donc j'emmène il m'emmène elle emmène présent qui est pas présent qui est تبدلش علاش حيت le verbe introducteur في le présent donc il a qu'un le verbe قاعدة كتقول il a qu'un le verbe introducteur le verbe introducteur il a qu'un le présent هذا إذا كان في البريزون هذا كيأثر على هذا اش كيوقع على هذا فاش نكونجيغي هذا في البريزون on ne change pas غنكونجيغيوه في البريزون دونك كنقولو pas de changement ما معنى pas de changement de conjugaison du verbe du discours هذا فاش ما كنكونجيغي كنكونجيغيوه كنخليوه ما كنبدلوش ماشي هو في البريزون وغنردو لا بارفي ولا غنردو الباسي كومبوزي لا في البريزون نخليوه في البريزون الا انا نعطيكم بطريقه اخرى الا كان في لا بارفي نخليوه في لا بارفي كان في الفيتور نخليوه في الفيتور علاش حيت هذا الفيرب انتروديكتور الي او بريزون كذلك الا كان هذا الفيرب هذا
futur هذا كذلك با دو شونجمون ما كيأثرش على الكونجيغاسيون ديال هاد لو فيرب سي كلير اون فوار لان فوقاش يكون عندنا المشكل ملي هذا ما كيكونش في لو بريزون حنا دابا غنشوفوه هو لا بارتي الثانيه هذه لا بروميير بارتي هذا في لو بريزون ولا فاش في لو فيتور با دو شونجمون هذا ما كيتأثرش بلا كونجيغاسيون غنمسح انا عطيتكم ليكزومبل ما ميغ مو دي كنجي لهنا وكنشوف كنقراها كيما هي ها هي غندير لو ليان لوجيك هنا صالحه كو حاجه اخرى كاين جمله اخرى ما غتصلحش كو دابا هنا صالحه كو ما ميغ مو دي كو شكون اللي كيهضر لا ميغ ال كل طومين كترجع مومين باش تديني انا مو كل مومين بروغرام وكنديرو نقطة اللي كيمي الله يعاون داكوغ كتكون عندي لا فراز كوريكت في ليكري وحتى في لوغال باش كيبان لو فرونسي ديالي كوريكت زوين ماشي غير كنخربز كنسبق هادي ونوخر هادي ونقول كنهضر اون فرونسي نو pour parler en français correct on doit connaître beaucoup de choses parmi lesquelles le discours rapporté. Sinon, tu vas le français correctement. D'accord. Alors, maintenant, je vais effacer. J'ai effacé la réponse. On va نخليها دينيت. Voilà. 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 Ok, d'abord la régie, ma mère me dit, Golo, je t'emmène, elle dit je t'emmène, elle dit là, par exemple, je t'emmènerai, Randik, Moustrebel, je t'emmènerai. Je t'emmènerai prendre un bain. Qui rattache la réponse? Discours indirect. Elle dit non, ma quête ma mère me dit, ma mère me dit qu'elle ma mère, qu'elle te رترجع مع اللي جابوك الأولى كلمة من شحال نقول كلمة من نو فاش نكونجيكي دابا هذا حيت قلنا هذا في لو بريزون ما بدلتوش ما كيأثرش ما معنى ما كيأثرش فاش نكونجيكي هذا j'emmènerai, tu emmèneras, il emmènera, nous emmènerons, vous emmènerez, ils emmèneront. Le futur simple, pas de futur simple, pas de changement. Ma mère me dit qu'elle m'emmène, elle. J'emmènerai, tu emmèneras, il emmènera. Qu'elle m'emmènera. Et non, t'emmènerai, attention, elle m'emmènera. Pour un cumul, prendre, qu'elle m'emmènera, prendre un bain. Je te dis quel mousquet, la conjugaison. La transformation et la conjugaison. Parce qu'un coup de compte, c'est mais حاولوا ما أمكن. تمشيو مع التقنية يجيب الله التيسير. أولا باش ما تضيعوش ديك النقطة وحدة نجيب نص بعدا فيها. هادي حطها له ديريكتومون ما تقيسهاش زول ليه هادو ديجا راه عندك نص نقيطة أو ربع إلا جبتي له ليا كو راه عندك نص نقطة والباقي تمناو على الله تجيبوه صحيح تاخد النقيطة ديالك داكوغ ألوغ هذا دابا لو فيرب انتروديكتور هانت لو بريزون
Donc aucun changement. حيت في لو بريزون هذا نكونجيكي في لو فيتور كنخليه في لو فيتور. في لو فيتور كيبقى في لو فيتور. كان في لابارفي غيبقى في لابارفي. Par exemple, ma mère dit je t'emmenais, je t'emmenais, AIS. فاش هذا؟ في لابارفي. إوا حتى هذا خويا في لابارفي. Qu'elle m'emmènerait. ولكن هنا AIT, هنا AIS, هنا AIT. هما لي تيرميناسيون د لابارفي. AIS, AIS, AIT. IONS, IEZ, IENT, AIENT. L'imparfait. AIS, AIS, AIT, IONS, IEZ, AIENT. Qu'elle m'emmènerait, qu'elle m'emmènerait. Là, je t'emmènerai. AIS. رجعت AIT حيت كنهضرو على ال. صافي هادشي اللي كاين. لا كونجيكيزون. داكور. درنا هنا ma mère me dit que je t'en... Bon, de toute façon, je vais نبدلكم كاع la phrase et on va voir باش تدربوا شي شويه. Alors, par exemple, نقدروا نقولوا je sais pas. Par exemple, crayon. Demande à Antigone. Demande à Antigone. 2 points, guillemets. Guillemets. Je n'entends là. As-tu rencontré quelqu'un sur ta route? As-tu rencontré quelqu'un sur ta route? Point d'interrogation. Crayon demande à Antigone. Alors, directement, discours indirect. شنو عندي هنا؟ بلا ما نفكر هذه غنقولها مباشرة هاي كيما بغات تكون. Crayon demande à Antigone. هاي قلتها كيما هي. هادو غنزولو. دابا عاد غنفكر مزيان. أول حاجة لو ليان كي غندير ندوز نربط ملي كنزول هادو خصني نعود بلو ليان واش سي واش شنو غندير تما. كريون دوموند أنتيغون أتي واش كريون طلب أنتيغون واش تلاقات شي واحد في طريقة. واش هل التقات ديك هل باش كنعوضها اون فرونسي سي. كريون دوموند أنتيغون سي هل التقات سي ماشي كو. كريون دوموند أنتيغون سي. دابا عاد غنديرو التحويلات. سي ديريكت شنو غترجع على من كيهضر على أنتيغون. ال تاعنا ال. لو كان عندنا هنا كريون دوموند ا ايمون ماسكولين غنقولو il. هنا أنتيغون ال si crayon demande à Antigone si elle. Tu rattaches elle. As-tu. D'abord le verbe. C'est le verbe rencontrer. ولكن كي غنديرو الكونجيكيو كنشوفو هنا
Le verbe introducteur, demande. C'est le verbe demander. Fâche ou conjuguer. Le présent. Est-ce que تقول القاعدة إلا كان هذا في البريزون ما كيتغيرش لو مود دو كونجيغاسيون تاعها دونك دابا ما عنديش مشكل فاش نكونجيغي هذا j'ai rencontré tu as rencontré il a rencontré nous avons rencontré vous avez rencontré nous avons rencontré c'est le passé composé donc غادي نخاف le passé composé je ne change pas ما نغيرش le passé composé علاش يتغير في le présent créons demande Antigone donc j'ai rencontré, tu as rencontré, elle a rencontré, elle a rencontré. Créons demande Antigone si elle a هنا ما كنطبقش ديك نزولو هادي كتلقى si elle a d'accord si elle a rencontré وكنكملو quelqu'un sur ta route, ta route, ma route, ta route, sa route, ma, ta, sa, notre, votre, leur, ma route, ta route, sa route, notre route, votre route, leur route. هتشكون تكونوا حافظينو les pronoms positifs بزاف اش كنقول لكم ديسكور ديريكت انديريكت كيجمع اللغه كامله لا لونغ كلها كيجمعها داكور créons demande Antigone si elle a rencontré quelqu'un sur ما غتبقاش ta route غترجع sa route sur sa route sa route sur sa route هذه هي لا ترانسفورماسيون هاكا كنديرو ليها Créons demande Antigone. As-tu rencontré quelqu'un sur ta route? Discours indirect. Créons demande Antigone si il a rencontré quelqu'un sur sa route. Voilà le discours rapporté. Direct indirect. هذه هي قاعدة صارمة باش كنحولوا من الديريكت لانديريكت. في حالة إذا كان le verbe introducteur au présent de l'indicatif ou le futur simple. حتى إذا كانت créant demandera aïe créant demandera aïe pardon demandera créant demandera فجدي le futur simple ما كتعطلش على هذا غنكتبو créant demandera هاهي Antigone si بحال هذه في الباسي كومبوزي ما غنخليوها في الباسي كومبوزي حيت القاعده كتقول الا كان هذا في لو بريزون ولا لو فيتير هو في لو فيتير ما كاين حتى شي شونجمون سي الا رونكونتري بحال سواء كان في لو بريزون ولا في لو فيتير هنا داك لو فيرب كنكونجيوغي في داك الشيء فاش هو مكونجيوغي فوالا دونك اتمنى انكم تكونوا فهمتوا هاد لابارتي الاولى فاش كيكون هذا في لو بريزون مازال غنناقشوا ملي غيكون هذا في لو باسي عاد كاين مشاكل كبيره جو في افاسي اي ميرسي